پارٹی، و ایشی ساری پیسریگیں جان سلامتی وزیر بوتا و سے گشتا صوبہ اسمبلی ءِ باسک بوتا۔ تو یک مزنیں سیاسی بیک گراؤنڈے کہ ما واجہ جست پرس کنیں۔ و انو انفارمیشن، کلچر، ٹورزم، آرکیالوجی قائمہ کمیٹی چیئرمین وستیں۔ واجہ دل ءِ حب و جذبہ گوں وتی ورناہاں، بلوچستان ءِ مردماں یا بلوچ مہلوک ءِ دیمروئی، تو ما واجہ ویژن ءَ سرپد بوگ لوٹیں۔ واجہ بنداتا تو وتی سیاسی سفر ءِ بابت ءَ بگوش کہ نیمگا تو چون اتکے و بی ایس او ہم تو بوتگے، تانکہ اے دگہ ورنانی واسطہ مثال بباں، تو اے بابت ءَ مارا سرپدی دے۔ ڈاکٹر زاہد صاحب، تئی شکریہ باز اور تئی ٹیم ءِ، جی واجہ۔ اور خاص طور پر تئی ادارہ ءِ، ما ہر ٹائم بوش کناں شمرا۔ شمے مزنیں یک جہدے اور آ جہد ستا کرزی جی واجہ۔ کہ وتی جندے زبان اور آئی دود و ربیدگ اور ہما کلچر ءِ حسابا شمے کوشش۔ من زانی مرچی یک بلائیں موقع تو من داتا، تئی مزنیں ادارہ ءِ پاکستان ءِ ملک ءِ تہا۔ جی۔ بس اے چیزے بچار نیچرل، انسان ءِ تہا قدرتی چیزے جذبہ وا۔ ہاں۔ آ جذباتانی تحتا تو قدرتی طور پر ہما فیلڈ ءَ روئے۔ تو مئے شمئے چاگرد ءَ یا معاشرے ءِ تہا چارئے بازیں جاگہ، بازیں نوجوانانی اسٹوڈنٹ لائف ءَ اے لوٹ بوتا کہ جی ما ٹیچرے جوڑ بیں، کسی ءَ اے لوٹ بوتا، ما ڈاکٹرے خواہش بوتا ڈاکٹرے بباں، کسی گوشی پائلٹے بباں، کسی گوشی انجینئرے بباں۔ جی۔ بلے مئے کوشش اے بوتا کہ انچو بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ پلیٹ فارم ءِ تحت مئے کوشش اے بوتا کہ سوشل سیکٹر، مخلوق ءِ کہ ایشوز آں، کسی ءِ مدد ءِ تعاون ءِ، ہاں۔ اے پروسیس ءَ چہ گریجولی بنیادی طور ءَ ما چہ نیشنل پارٹی ءَ تعلق داشتا و ما جونیئر بوتگاں اسٹوڈنٹ آرگنائزیشن ءَ، بلے پارٹی ایکٹیویٹیز منی فیملی، منی والد صاحب ءِ مزنیں پیمانے ءَ بوتگاں، مخلوق ءِ خدمت دور دراز علاقیانی۔ پدا تو منی علاقے ءَ زانے، ہاں۔ جیسا شہرا چہ منی ہر یونین کونسل 120، 110 کلومیٹر دور ایں۔ جی، جی۔ کلکور ایں، گچک ایں، گوارگو ایں، پروم ایں۔ تو اے سبب ءَ مئے دیہاتی علاقیانی مردم کہ شہرا اتکگاں، جی، جی۔ آیانی لوکلانی ہم مسئلہ بوتا، آئی پاسپورٹ ءِ ہم مسئلہ بوتا، آئی کورٹ پیشیانی ہم مسئلہ بوتگاں، آئی ہاسپٹل و بیمار جانی اور علاجانی، علاج معالجہ بھی مسئلہ بوتگاں۔ اے پڑا چہ پدا ظاہر ایں لوکل گورنمنٹ الیکشن ءَ چہ 2001 ءَ اودا منی حصہ زورگ پارٹی ءَ موقع داتا۔ آئی ءَ چہ بعد اسمبلی ءِ ممبر، کوشش ہمے بوتا کہ بحیثیت اسمبلی ءِ ممبر من تہ یک ڈسٹرکٹ اور یونین کونسل ءَ محدود مہ بی۔ ہاں۔ کوشش اے بوتا کہ پروونشل اسمبلی بلوچستان ءِ ممبر بوگ ءِ ناطے گوادر تاں ژوب، قلعہ عبداللہ تاں جعفر آباد، ہاں۔ کجام ضلع ءِ کس مردمے کہ مئے ہمراہداری ءِ ضرورت بی، آئی ایشو حل بی، ما ہمراہداری کرتا۔ اور من شکریہ ادا کنی ادا بلوچستان ءِ کہ ہرچی بیوروکریسی ایں، ادارے آنی سربراہ آں، اور آیانی مزنیں تعاون ءِ حوصلہ افزائی بوتا۔ جی، جی۔ بلکہ برے برے سیاست ءِ تہا ہم انچیں مشکلات کایاں کہ سیاست ءِ 80، 85 پرسنٹ آ سوشل ایشوز آں گوں وابستہ ایں اور تعلق داری، اور آ سوشل ایشوز آں کہ تو ایڈریس کت نہ کنے، گڑا سیاسی حوالے ءَ تئی ہما پروجیکشن یا تئی ہما انٹروڈکشن یا ہما اثر نہ بیت۔ بلے پدا بھی مارا ادے لوکل آفیسراں، ادے سیاسی لیڈرشپ ءَ، سیاسی جماعتاں بازیں فورم ءَ موقع داتا، مئے حوصلہ افزائی کرتا، مئے کوشش اور انگت ءَ جاری ایں، دیما جاری کناں، کوشش کرتا کہ بلوچستان ءِ تہا منفی چیزاں چہ نوجواناں رکینگ اور تعلیم ءِ نیمگا نوجواناں راغب کنگ اور اے ہم کوشش ایں مرچی ہم کہ ما وتی بلوچی دود و ربیدگ ءَ چون برقرار داراں، ہما شرطے ءَ برقرار داشت کناں کہ ما وتی رواداری، روایت اور گوستگیں مردمانی کہ آیاں گوں یکی دومی ءَ ہمگرنچی، براسی، تعلقداری اور دومی ءِ واستہ زندگ بوتگ ءُ ہمدردی ءَ داشتہ، آ برقرار بہ بی۔ بلے مرچی تو گندگ ءَ اے آئی ءِ دور ایں، ڈیجیٹل میڈیا ایں، ٹیکنالوجی ءِ دور ایں، سوشل میڈیا ایں، آئی ءَ بازیں مئے مخلوق ءِ ذہن ءَ را چو سکڑینتہ سک کسانیں محدودیں اندازے ءَ۔ ہاں۔ بلے ما ہمے سمجھی کہ ہمے مثال کہ بوتا کہ ہر ٹیم ءَ اشتر ببوت دور پچار۔ ہاں۔ محدودیں سوچ انسان ءِ مہ بی، انسان ءِ سوچ وسیع بہ بی، جی۔ انسان فرق و درک ءِ شکار مہ بی، رنگ نسل ءِ شکار مہ بی، زبان اور لسانی بنیادانی تفرقہ ءِ شکار مہ بی، انسان گڑا انسان گوشگ بی، انسان انسانیت ءِ قدرا بزاں اور خدمت ءَ بہ۔ باز جوان۔ لازمیں قدر و روایت چارگی ہم، تو ایشی حوالہ لازم پلیٹ فارم ہستاں کہ سیاسی پلیٹ فارم ہستاں یا پارلیمنٹ ہستیں، تو آ اودا کار کنگ بہ بی۔ تو چونکہ واجہ رحمت صالح کار کنگ ءَ ایں۔ واجہ دو فکراں، خاص کر بلوچستان ءِ حوالہ یا بلوچ ءِ حوالہ، یک فکرے ہمے سیاستیں ملک ءِ تہا، انچو کہ شما کنگا ئے، یکے دگہ فکرے کہ آئی بابت من چے بگوشاں، آئی وتی خیال و فکر ایں۔ شما وتی سیاست ءَ اگاں چے وڑا جسٹیفائیڈ کنے کہ سے گشتا ماشاءاللہ اسمبلی ءِ توکا کہ بلوچ ءِ یا بلوچستان ءِ یا وتی میتگ ءِ، علاقہ ءِ دیمروئی ءِ واسطہ چے وڑا سوبمند بوتگے، چے وڑیں اڑ و جنجال دیما اتکا، مجموعی طور ءَ شما وتی پرفارمنس ءَ ظاہر بکنے سر، اگاں بگوشے۔ Thank you. بچار، ادا ظاہر ہے اختلاف رائے ہر کسی حق ہے۔ اور سیاست ءِ تہ اختلاف رائے مبی اور تعمیری تنقید مبی، کس کو وتی رائےانی تعین کرت نہ کن۔ مئے سوچ فکر بنیادی طور ءَ کہ میر غوث بخش بیزنجو یک سوچ فکری، اور ما ہمے سمجھن کہ فریم ورک آف پاکستان یک ڈیموکریٹک پرامن جدوجہدے۔ اور مئے کوشش ہمے بوتا۔ گو کہ ادا آزادانہ سیاست، آزادانہ الیکشن ءَ کس نیلگائیں، ما سمجھن کہ یہ ملک ءِ واسطہ نقصان دہ ایں۔ دومی گپ ایش انت، دومی سوچ ءَ جہاں تک تو گپ ءَ جنے، دومی سوچ ءَ ہمے وخت ءَ مخلوق اڈاپٹ کن کہ آئی ءِ راہ بند باں، آئی ءِ کرا آپشن نہ بی۔ آپشن مثال کے طور پر انگیجمنٹ، پولیٹیکل انگیجمنٹ کہ تو وتی ینگسٹر ءَ را، وتی قوم ءَ را، وتی مخلوق ءَ را انگیج کنے۔ آئی ءِ اے وڑا ایں کہ پولیٹیکل نیریٹیو کہ بی ریاست ءِ تہا اور ریاستی حکومتانی تہا، تو پولیٹیکل نیریٹیو ای چیزاں وت کنٹرول کاں، دومی نیمگا روگے گا مردمان داری۔ سیمی گپ ایش کہ پچے سیاست یک عبادت ہے۔ چاہے منی حلقہ کانسٹیٹوئنسی بہ بی، چاہے اے پراہ و دراجیں پڑے کہ سرزمین ءِ حوالے ءَ پاکستان ءِ مستریں صوبہ ایں اور آئی رقبہ سک پھیلتا اور آئی آبادی ہمینکیا تالان ایں کہ آ اودا سروسز دیگ ناممکن ایں۔ بلے پدا بھی اگر کمٹمنٹ مضبوط بہ بی، ویژن بہ بی، پالیسی بہ بی، تو حدے تک ضرور کامیاب بے، اودے سروسز ڈیلیوری اے بحال بنتے۔ تو مئے کوشش ہی بوتا کہ مئے علاقیاں اسپیشلی بے روزگاری ءِ سرا مئے نظر بہ بی اور نوجوان کہ مایوس آں، آیانا انگیج بداراں اور نوجوانانا راغب کناں۔ جی، جی۔ پالیٹکس ءِ نیمگا اسپیشلی بچا ما ادا بازیں مردم گپ جن کہ پالیٹکس ءِ وجہ چی ماحول خراب ہے۔ من سمجھی پالیٹکس نہ بوگ ءِ وجہ چی ماحول خراب ہے۔ جی، جی۔ آئی ءِ مثال ءَ تو اے وڑا بزور کہ 1985 ءَ کہ اسٹوڈنٹ یونین سازی ءِ سرا پابندی لگی۔ جی۔ یا اسٹوڈنٹ پالیٹکس ءِ سرا پابندی لگی، آئی نقصانات مرچی ہم اے ملک بھگتگ ءَ ایں کہ ترا کوالٹی لیڈرشپ نہ ملگ ءَ ایں۔ بچار، کوالٹی لیڈرشپ ہمائیں کہ آ فکری، نظریاتی یک وابستگی بیت، آئی یک اسٹرانگ کمٹمنٹے بی۔ بلے اگر ما یک دیمے ءَ بچاریں، اے ملک ءِ سیاست ءِ سرا جاگیردارانہ نظام ءِ، پیسہ مافیا ءِ، ڈرگ مافیا ءِ قبضہ بوتا۔ تو معاشرے ءَ اگر اے وڑیں طبقیانی کہ قبضہ باں، آ معاشرہ زوال پذیر باں، آنی تہا گڑا برائی اور شری ءِ فرق و درک نہ بی۔ ما ہمے سمجھیں کہ سیاست ءَ را آزادانہ بلاں، سیاست ءَ را بحیثیت خدمت بلاں، سیاسی اختلاف رائے ءَ چہ کس خوفزدہ مہ بی، سیاسی اختلاف رائے ءَ چہ وتی اصلاح ءَ ما بکناں بہتر تریں۔ پرچہ کہ منا تو مرچی تنقید کنے، من بجائے کہ بیائیں ترا گڈگیر کنی، بلے من چہ تئی زانت ءَ، تئی ہما تنقید ءَ چہ وت بسوچی وتی دل ءِ تہا کہ ما چکیا منی تہ کمزوری ءَ ما وتی اصلاح بکنی۔ جی، جی۔ معاشری اصلاح ہمے وڑا بی کہ سیاست آزاد بی، سیاسی پڑا نوجوان ایکٹیو بی، آ معاشری ءِ تہا ترا کوالٹی لیڈرشپ ہم رسی، ترا کوالٹی انوائرمنٹ ہم رسی، ترا کوالٹی گورنمنٹ سرونٹ ہم رسی کہ آ یک جذبہ ءِ تحت ءَ ٹیچری بھی ہم جذبہ ءِ تحت ءَ کار کن، آ ڈاکٹری بھی ہم جذبہ ءِ تحت ءَ کار کن، آ پروفیسری بھی ہم، آ وتی ادارہ، وتی یونیورسٹی و ہما انسٹیٹیوٹ ءَ را یک جوانیں اندازے ءَ داری۔ باز جوان۔ جی، شرپداریں اشکنوکاں لازم کار کنگ ءِ ضرورت استیں۔